كبرة تعزبتي مدب سايدا جميرنا لنا لومي أبز غربة وان كابز تسلم سلسته أبيات تمرتي وسيدنا لنا بتمرت دندن بتمرت سماعتات كم أون بتمرتي حلاي تمهارك بحال ندحر تخوينو مجمرتا نجر ديسيبلين كله الله زمالت كان نتن ثلاثة ورقاين حقتات بتمرتي زخبر نعند الزعب كخونا له مالتيو هلا خان نطر زغان علامة ويكار رأي أسفيحو زحاسب تسفى زي مغراتي أجي كل جزء كنودقينا مليسنا خنتسينا عوتنا جن زي تعرف مغانو كنفلت علينا مالتي كلها نسلي نتخمت أنا زخل بدها كابتن مهارودي وي كابزخان نقد تقطتها تشالنج نبلسني أقدمنا إنا تدالينا لهم تنحزل لنا أعنتها كابسوتها أنت عليها دقات نجارات كم عبيتن أسنبتن كوينهم يرأيوها ما تقدر خسر حكا دخل ديسيبلين أو كوليج كومبتيشن كتورا دري زلك كافتم أو كابي خازلو نلعل دالك خطوط زلك أمبر نفعت رايكس كون أيقون زلك مجمرت الرأي خلونا له علامات جبت خلونا له ونبل إيرتراس بنورمال وي بجنزب ويقل أيقونن أب عالم ديك في النجار هوات كفيلنا نانتينا شمي برزاف تصفى قابري بحال إذا ما تينا له زلنا كوا بتعمي لبخا يملء يحق سكا مخنياتو عودات بلوتات عوالدون بزيادة زي سايدة ناتن سلزغونة حجي بزيادة نعن تمسكانا خنقورو بر بلوتات دك تبعتيو كم زلونا ون ردوي قالن سيتجن بتفطر استواها بالحلوة كما ينتلنا قويتنا اسكورسوس نهوارياتكم هرون كله توم دك تبعتيو بزح أبحان كلهم زحزو ردي تاينا بارن قويتنا اسكورسوس مسموتجن ماريا مقدلاويت يا مجمريا كورسوس زترايا سلازي قالن سيتي كاب عملاق استقبلنا يو حيال بالحون علنا كبلي دلي زندق ناخا حيال بلحتي نفعت تزربو ام كتعم دسبلكا سلازي جميل كنو زلخن كتقصلو كم تدبل كنو راي عمنتا كتوصحو رايخا صبق اندحر خوينو كل غزي او صبق درجات بصح مالتي سلازي نسخاتكن نتن افكمزناتكن درجات دي بصحا راي كتكونا تمرت قاريصن ساواك وردا زغبن دترفا نفعات النهلوا خلوا كابساوا كيكدا متان دقارصا نعخاتكن رئين ازين بلصات بلحتي كخونا يمنه زم ابز زلو دقناخا ازين بلحتي بلصات زياده غن ناي سايدا مدب سلازخونه نعخاتكن ندق انستيونه مسكن ماناخا نزعدل زي يبكي بهاجر درجه زندق انستيو زي انسي بزوا ججرت راح ديكونس بزوا درجه بهاجر درجه بولصات كما خاتكن نفعات اللوا ابعب درجه بصحخا نعملخ نمنه كيتقارصو خمزبال صنحه كولج مسبصحكا مقداف طباياتكا مقيار ازي تراعيخن حسكنو اندحر حبيخن بوقت عبيا مخانكن نامن مانخا مسمسارحتخي بزقاطام زي كنا مسكنه كندلي طعنا يهابكي عبز عبي درجه كتبصحلنا كتنبرلنا نمنه مالتي حره ممر برهانه ولد بحال كبيت مرسماتات مالتي እዚ ሕጂ ኣብ ጻኪፋል ዘለና ቀዳምነት የምስጋና ማንና ንኹላና ማለቲ ነዚ ቅዱስ ሓሳባት ኣምጽኺ ኣብዚ ነዘን ተማሃሮና ኣብነታውያን ተማሃሮ ኣብዚ ቅድሜና ገትርኪ ወይ ኣብ ኩሉ ዓለም ክረኣያ ብምግባርኪ እቲ ዘለዎ ብቕዓት ዊን በዓልን ክገልጻ ምፍታንን ብጣዕሚ ኢና ነመስግን ካልእቲ ክብሎ ዝደሊ እቲ ተሳትፎ ደቂ ኣንስትዮ ይበሃል ነይሩ ቀደም ደቂ ኣንስትዮ ንኽተሳትፍ 30 ሚታ ይተሓዝ ኣለን ነርካ ናወደስ ግን ተቐይሩ ናብ ደቂ ተባዕትዮ ኢና ንሓዝ ብፍላይ ኣብ ትምህርትን ውፅኢቱን ማለት እዩ ኣብቲ ባይታ ዘለናዮ ኣብቲ ትምህርቲ ተንዝለዓላ ኢድ ሒዘን ዘለዋ ደቂ ኣንስትዮና እየን ማለት እዩ ስለዚ ኣዝዩ ተላዊጥሎ እቲ ግዜ በዘለዎ ሓዲድ ክቐፅለኻ ይምንየለን ማለት እዩ ስለዚ እቲ ትብልሓተን ከም ዝፍለክ ፅናሕኺ ዋላ ኣብ ፕራይዝ እንድሕር ከይድካ ኣብቲ ቤት ትምህርታት ንሪኦ ዘለና እንድሕር 120 ተምሃሮ ሽሎምካ ተልዮም 70 በሳሕ ብ50 ማለት እዩ ተን 70 ዋልድ ደቂ ኣንስትዮ ተም 50 ደቂ ተባዕትዮ ማለት ስለዚ እቲ መንፈዓት ትብልሒ ናብአን ተቐይሩሎ ነዚ ግን ከመይ ጌርና ንቕፅሎ እዩ
እጅት ስክፍታተይ እንታይ ያለ አን ሕድ ሃርክን ኣብዛ ናይ ኮሌጅ ትብል ብዙሓት ክደግምዋ ፀኒሖም ኣብ ኮሌጅ ምስ ኣተዋያን ንጠፋ ደቂ ኣንስትዮና ኣብ ኮሌጅ ክበፅሕ ከለዋ ኣብቲ ሃይ ስኩል ኤሌመንታሪ ጁኒየር ዳሓንዳ ፀናሓን ፀናሕ ከዳ ኣብ እንዳዋሓደ እንደኸዳ ኣብ ኤሌመንታሪ ናብ ሃይ ስኩል ናብ ስታይ እንዳበልካ ኸይድ ከሎ እንዳዋሓደ ኸይድ ኣብ ኮሌጅ በፅሓ ከዓ እስታይ ኣብለማ ስለዚ ኣብታ ኮሌጅ 4 ኣምፂ ተሰጊቡ 3 ኣምፂ ተሰጊቡ እሱ ይኮነን ታ ራእይ ኢልና ያለና ራእይ ጥራይ ደይኮነን ራእይን ተግባርን ትበሃላ ራእይ ካን ከተተግብር እንታይ ክሰርሕ ኣለካ ዝብል ክትኮን ኣለካ ከምሰብ ማለት እዩ ስለዚ ቶም ኣትዮም ብዝተፈላለየ ምክንያት ካብቲ ትምህርቲ ዝእለዩ ዘለዉ ሰባት እንታይ ዓይነት ሰባት እዮም ኢና ክንፈልጥ ዘለና እምበር ብወው ኮሌጅ ምስ ኣተኻ ምስ ጓጓሎ ተባሂልካ ብኸምኡ ኣብ ኒዮ ከለኻ ፈሪሕካ ራዕዲ ኣቲካ ካብ ትምህርቲ ሓዲድ ምውፃእ ኣይኮነን እንታይ ኮይኖም ንዝብል ሕቶ ግን ክንምልስ ክንክእል ኣለና ማለት ሓደ እቲ ግዜ ምጥቃም ማለት ኣብ ግዜኦም ይጥቀሙሉ ዶ እቲ ግዜኦም ስድራ ገለ ክንምፀኒሕ ኩሉ ሰብ ብስድራ ስድሩ ምስኡ ዘሎ ስድራኻ ምሳኻ ይሃሉ ወላ ሓደ ስታይ ኣይኮነን እታ ራእይኻን እታ ትሰርሓ ንስኻን ጥራታ ኣድላይነት ማለት እዩ እንታይ ራእይ ኣነ እንታይ ክሰርሕ ኣለኒ ግዜ ብኸመይ ክጥቀመሉ ኣለኒ እንታይ ክገብር ኣለኒ ካብቶም ቅድሚኻ ዝነበሩ ተመክሮታት ንኣሰምካ ንግዜኻ ብግቡእ እንድሕር ተጠቂምካ ክትዕወተሉ ዘይትኽእል ምክንያት ኣይረኣየኒ ማለት ኩሉ ሰብ ከዓ ይዕወት እዩ እንታይ ግን እቲ ድስጎግ ዘሎ ክንርድኦ ማለት እዩ ከም መምሃራን ከዓ ንሕና ነተን ደቂ ኣንስትዮ ክንሕልፈለን ዘለና እቲ ግዜኡ ዘይጥቀም ቦርሱ እትኸልኪሉ ነስመራ በብዝሕ ግዜ ዝመላለስ ተኮይኑ ከመይ ገሪሞ ግዜ ኣብ ኮሌጅ ንበይን እዩ አንተ ወይ ገልጻት ነራ ሓንተ ማህርት እንታይ ላቶ ኣብ ሃይ ስኩል ተጽንዖን ኣብ ጁኒየር ተጽንዖን ኣብ ኮሌጅ መስኣተኻ ንበይን እዩ ዋላ ትሕቶታት ወይ ኣብ ሃይ ስኩል ከለኻ ሕቶታት ሳብጀክቲቭ ኦብጀክቲቭ ዝበሃል መብዛሕቱ ኦብጀክቲቭ እዩ ቹዝ ፊል ገለ ዝብል ኣብ ኮሌጅ መስኣተኻ ግን ንሃትካ ኮንሰፕት ዝሓተካ ሕቶ እሞ ክትሕተት ስለዚ እንታይ ክትገብር ኣለካ ንሓደ ኣንቢብካ ተረዲእኻ ፈሊጥካ ሽዑ እንታይ ኢኻ ተረዲእኻ ካብቲ ዝሓተትካ እዩ ዝሓተካ እምበር እዚኣ ሓንቲ ኣመሳ እዚኣ ክልተ ኣመሳ ዝብለካ ስለዚ ግዜኻ እንድሕር ብግቡእ ተጠቂምካሉ ተጠቂምክናሉ ዘንደቀ ንፅባሕ ንጎ ተዓዊትክን ኣብ ዝለዓለ ደረጃ ክንሪአክና ማለት እዩ ስለዚ ፎቢያ ክሓትክን የብሉን ኣብ ኮሌጅ ኣቲኻ ምስጓ ገለመለ ዝበሃል የለን ንሕና በታ ሒዝናያ ዘለና ንትሓንበብ ጥራይ ማለት ካልእ እቲ ማሕበራዊ ህይወት ዝብል ዓንተ ያልዒልከ ነርኪ ኣብ ማሕበራዊ ህይወት እንታይ ፀገማት ኣለዎን ዘንደቅና ማዓት ፀገም እዩ ዘለዎን ምክንያቱ ኣብቲ ባይታ ሰብ ዘለና ንሕና ክንምልክቶ ኣይታ ናብ ኣዴታተን ኢና ክንከይድ ኣዴታተን ሙሉእ ሓላፍነት ድህበን ብስራሕ ኣለዋ ተንቀሳቐሳ ብስራሕ ድን ገንዘብ ክምእራ ድን ካልእ ስራሕ ክሰርሓ ሓላፍነት ነተን ደቂ ኣንስትዮ ይህበን እሞኒ ኣብ ትምህርቲ ሃስያ ይወርደለን እዩ ማለት እዩ ስለዚ በዚ ጋጣሚ ደቂ ኣንስትዮ ኣዴታትናን ኣሕዋትናን ንደቅና እቲ ግዜ ናይ መጽናዕቲ ፈሊና ክንህበን ክንርዳእን ክንከላለና ኣብቲ ንሃና ነታ ሓዳርና ተኮይና ነታ ሓዳርና ጥራይ ክንገብር ኣለና ክንሰርሕ ኣለና ናተን ሓዳር ብሕጂ እዩ ንዖም ተራና ናይ ወለድ እንታይ ንዖም ይዕቢና ኣብቲ ዝብፃሕ ክነብፅሖም ስለዝኾነ ነዚኣ ኣብቲ ዝብፃሕ ክነብፅሖም ይደለና እምበር ንዓን ስራሕ እንዳሃብና ኣብ ጋሕ መጥመጥ ክንእትወን የብልናን ስለዚ እቲ እሳተን ከዓ ብልዑል ተመሪዐን ከዓ ክንሪአን ንደሊ ታንኪ ይቀኒየለ ዳይሬክተር ቤት ትምህርቲ ሰማዕታት እዩ ተወለድሲ ወከምዚ ክትብሎ ዝጽናሕካ ናይ ብሓቂ ጽብቕቲ ርእይቶን ድያ ከም ዝዕወታ ኣብ ትምህርቲ ገረን ተወለድን ባዕለን ጻመአን የንክፈላ መምህር ዳንኤል በሃል ካብ ቤት ትምህርቲ ደንደን ማለት እዩ መጀመርታ ዝዕድል እዚ ኣዚና ነመስግን ናይ ብሓቂ ጽቡቕ ፕሮግራም እዩ ነዘን ደቅናኻ ጽቡቕ ዕድል ንምናይ ማለት እዩ ብዓብይ ግን ትምህርቲ ኩሉ ግዜ ኣብ ገዛ ይጅምር ገዛታ ናይ መጀመርታ ትምህርትያ ካብኡ እንዳተኸስከሰ ይዓቢ ትቆልዓ ኣብ መወዳእታ ካብ ደረጃ ይበፅሕ ማለት እዩ ኣብዚ ሕጂ ከም ሰብ ምኽስኳስ የድልዮ ብዙሕ ነገር ምክንያቱ ክሳዕ መወዳእታ ኢኻ ንሰብ ትከታተሎ ከም መምሃራንካ ኣብ ቤት ትምህርቲ ሰለስተ ኣካላት ኣለዉ ቤት ትምህርቲ ወለዲ ተምሃሮ ማለት እዩ እቲ ዝሓሸ ፐርሰንት ዝወስድ ኣብ ተምሃሮ ኮይኑ መምሃራን ይወስድዎ ወለድኻ ይወስድዎ ማለት እዩ ካብዚ ሕጂ ትብቕዓት ይመፅእ ማለት እዩ ኣብ መወዳእታ ግን ሕጂ ኣብዚ ግዜ ዝዝልናዮ ማለት እዩ ደቂ ኣንስትዮ ተን ዝሓሻ ኣብ ቤት ትምህርትታትና ዕውታት ተምሃሮ ሳተን እዩ ኣዝና ብደቂ ኣንስትዮና ዕጉባት ኢና ማለት እዩ ምክንያቱ እቲ ውፅኢት እንድሕር ሪኢኻ ቤት ትምህርትታት ዝሓሻ ተምሃሮ ምስ ዝኩሉ ክፍሎ ፀንሓ ማለት እዩ ነዚ ኸ ነቶም ደቂ ተባዕትዮ ኣሕዋተን ዝያዳ መጎሳጎሲ ክኸውን ንሳቶም ካብቲ ናተን ደረጃ ክበፅሑ ተስፋ ንገብር ማለት እዩ ካልእ እቲ ናይ ኮሌጅ ንብሎ ከምቲ ክብልዎ ፀንሑ ማለት እዩ ብዙሕ ነገር ተባሂሉ እዩ ኣብ ኮሌጅ ካልእ ህይወት እዩ ሓንቲ ጽቡቕቲ ዓንቱ ያልዒሎማ ነይሮም እንታይ እዩ ስድራ ቤት ኣብ ኮሌጅ ወዲ ምስኣት ወይ ፎራም ፂ እንድሕር ኣትይልዎ ከምዚ ዝወደ እዩ መስለት ስድራ ቤት ንባዕሉ ተቆልዓኻ ልክዕ ኣብቲ ኮሌጅ ምስኣት ወይ እቲ ህይወቱ ወይ እቲ ዳይሜንሽን ማለት ይቕይር
بتي صلوا مزنا له كولج كخالي سيستمي مالتي حجي اتسدراون اي ودا انت مكتتالو مكتال سلازي ودا قاسينو كولج اتي 4 تمثيل طرحت سدراي دكسمو تقول عشمو داتا اتيناي كريسماس يغاطم كمزي انتو يستبهله معناتو اب كولج عدلا يبكان على خاخا فحترتر تبل قالسيغا سيستمي غياري ولا نحن خم بيت مرتات كمان بزحات نطب مصيام او خم عينت ترخل لغاي تحسسبكاي مالتي معناتو نساتهم تنقلعت حدا مستم مزانو يصلولو اتي سدرا بيت كات فولو اب اي قطلونا له مالتي اجنتاي سدرا بيت كل غزي ابزي كنصعبهم زلنا نتي ولادنا مالتي كساعتها كولج اتي طراي مال زي كونسي كساعد ود مالتي كم تعانتو كبال صنحخا كل استمهاره مالتون كل اب كولج زود خاص استمهاره مالت ايكون ابايتا خرخ الالو مالتي اجي كل غزي انتاي بزحاس تمرقوا ولا بزح يونيفرسيتي تمرقوا ابايتا دي تغبرو خالو مالتي اجي تمرت بوزح ነገር ይኻ ትገልጽ ህይወት ማለት ትምርትኻ ኣብ ደገሎ ኣብ ቤት ትምርትሎ ህይወትሲ ነው ዓላስ ትምርቲ ያ ማለት ስለዚህ በኸምዚ ሳይንስ ትምርቲ ኣክፊሕና እንድሕርዳ ሓሲብናዮ ዕላማ እንድሕራሎ ራእይ እንድሕራለናኻ ነቲ ክንደልዮን ወይ ከነ ነቲ ክንሃርሞ እንደሊ ዕላማ ክንሃርም ፀገም ዘለዎ ይኮነን ብዓብይ ግን ናይ ባሕቂ ከም መደብ ሳይዳ እዛ መደብ ንደቀንስና ኣዝያ ተተባብዓላ ኣዝና ነመስግነክ ማና እዚ ኻብቲ ቤት ትምርታትና ክንዝርግሖ ኢና ዘተንተሪፈን ዘለዋ ኻነዚ ዘርጊሕና ዝያዳ ንዓመታ ዝያዳ ዕውታት ድበዝሕ ኾና ተስፋ ንገብር ይቕንየለ حراي دايركتور بيت مرتي دندن حراي انا ون اب غندكم ኣለኹ اجخم شمي جبر ميكائيل تخسته يابها ماتن الزبا ججرته اجي اتي كله بزعبه تمرتي كله تباهيليو بقدامነት ግን አዳላዊት ናይ ዛ መደብ ሳይዳ ማና خመስግን ደሊ ምክንያቱ ምሳና ኮይና ነዚ መደብ እዚ ዕውት ንኽኸውን ለይትን ቀትርን ሰባብ ኦፊስና እንዳመፀት ብሉጻት ሰባት ብሉጻት መንእሰያት ኣብነታውያን ክኾና ዘለወን ተባሂሉ ምሳና ኾለል ኢላ ከምዚኦም ዓይነት ክንቀርብ ዕድል ፈጢራህልና ያሞ ከመስገንና ክንሓልፍ ኣይንደሊኒ ቀፂለ ከም ነሃ ኣማተ መጠን እቲ ትምርታዊ ትሕዝቶ በዘም መምሃራን ተገሊጽ እዩ ንሕና ከምቲ ኩሉ ዋላ ናይ ህዝባዊ ግንባር ጭርሖ ሓፋሽን ቃሕ ይወደብ ይተዓተቕ ዝብል መንእሰያትናኻ እዚ መትከላት እዚ ሒዞም ክኸዲና ኩሉ ግዜ ንጉስኩስ ኣካዳማዊ ብቕዓቶም ብሉጻት ኮይኖም ንቕሓት ተዘይብሎም ትርጉም የብሉን ፍልጠት ብዘይ ንቕሓት ማለት ይስኽ ሰርሓሉ ይትኽእልኛ ብዙሓት ፈላጣት بسنك ناي نقحات مالتيس منغستنا كساب جراجويت ابيلوم زي يقولوا سبات نعزبين قال لي سبكا تازلاتوني اشتي فلطتو اب هاغرو كوفخا بزحات كاندر لنا اذا حجي امون فلطتن امون نقحاتن زلو غاغي مالتي حجي من اسياتنا ناي نقحات مدبات اينا نهب نحنا زما بزلو من اسيات كلهم ابالات نها ماتي كلهم أبها ماته ودباتهم بزلا على درجة خاء نتمثل سجيرهم خاء ناي كادر درجة زبصحو من سياتهم سلزي ناي كادر درجة أنت دا بصحلو خينهم كابتهم خلوا السبات فليز وليهم بفلتاتهم ترى زي كونس بنقحتهم ولا سلزي أبيت تمرتي ناي نقحت مدبا زجورو وزم من سياتهم كنزار بولوين كوحدة ناي مالس سلزي أبزي جزء أخلناني زم محلالو فو أمن سياتهم زغبرو ابركتو كل مدبات مالتي كم استافيم زطمتو ممهران كم ابالات استاف مبر كم تمهار يكون زريو اذا تمهار يزلك عمتنا كولج عبد الله ساعات ياتو عبد الله ساعات تمهار يخاي بلوني مخنياتو تناي ديسيبلين كستات بصيحم ما مالتي ስለዚህ ኣብዚኦም ኣይጠራጠርኒ ትቤት ትምርቲ እዚኦም ግን ከምኡ ማሽሓት ከፍሪ ስለ ዘለዎም ትቤት ትምርቲ ነዚኦም ብሽ ገብሩ ማለት እጂ ኣብዚና ንሕና ንሰርሕ ማለት لذي كم زيهم عينت من السيات مهلاوهم كأني أزينينا نحبن كم زيهم كان فرخا بحجوين وزح صراح يتصبينا خمزولي زعمن كاله جن كيتان كفكو أخ حلف زيد اللي كمان السيات أزيهم حيال السبات كعون كفو تريو وزحت قالي أنا والي ستمك حلنا مو أبقالي إجن قصي قبل خاطري نعم حدار ديو
ናይ ሓንቲ መዓልቲ ገይጋድዩ ገለ ኣብ ገለ ኣጋጣሚ ንትንክፋ ነርና ምስ ፀሃይነሽ ብዙሓት ደቂ ኣንስትዮናሲ ኣብዚ ናይ 11 ክፍሊ መፋነዊ ኢሎም ንሳባ ዝገብርዎ ዘየድሊ ምንቅስቃስ ዝገብሩ እታ ናይ መወዳእታ ንሳባ ዝኸዱላስ ናይ ግብጃ መሓዛይ መሓዛኻ ይግበር እሞ ኣብኡ ዘየድሊ ናይ ንእስነት ናይ መስተ ገለ እታ ናይ መወዳእታ ሕጂ ሰዓ ንዕኦም ከምዚ ካልእ ዓለም ዝቕይሩ ደለዉ ይመስሉ እሞ ኣብኣ መዓልቲ ትፍፀም ጌጋ ግን ንሂወት ናይተን ደቂ ኣንስትዮ ትትንክፍ ኣነ ከም ወዲ ተባዕታይ ንዓይ ዋላ ሓንቲ ደይ ክኾን ይኽእል እዩ እታ ሸዓ ንጋገያ ግን ኣብ መወዳእቱ ወይ ምስ ትወዲ ገለ ነገር ምስ ንፍፅም እሞ ብላዕሊ እታ ጓል ሓደጋ ምስ ዝፍፀም ካብ ትምህርታዊ እንተዳ ጥንስን ሕርስን መፂኡ ከተበክሩ ወይ ክስተያት ኣለዉ ሕጂ ኣብታ ናይ መፋነዊት ዝግበር ናይ ግብጃታት ኣለዉ እዚኦም ከም ካድር ምዝራብ ጥራሕ ዘይኮኑ ነዚ እውን ክጉስጉስሉ ኣለዎ ንሶም እውን ኣብነት ክኾኑ ኣለዎ ግብጃ ናይ ቤት ትምህርቲ ኣብ ገዛኻ ክትገብሮ ትኽእል ኢኻ ፈቐዶ ቦታታት ከይድካ ትገብሮም ግን ኣብ መወዳእታ ንዓኻ እዚ ኩሉ ክትዛረብ ውዒልካ ተዓንቃፊት ናይዚ እውን ክትከውን ስለ ትኽእል ነዚ እውን ኩላህና ክንሰርሓሉ በዚ ኣጋጣሚ ይላቦ ይቐኒየለይ ይቐኒየልና ብጣዕሚ ኣነ ኬርያ መሓመድ ሓጎስ በሃል ኣብዚ ናይ ንዕዘባ ገጀረት ከባቢ ኣልጌን ከም ኣመሓዳሪት ኣለኹ ማለት እዩ ሕጂ መጀመርያ ማና ኪዳነ ንዓኸ ነመስግንና ንደሊ እዚ ዕድል ዝሂብኩና ደለኸ ሓንቲ ነጥቢ ክሕልፋ ዝደሊ ግን ተመሃራይ ኩሉ ግዜ መዘንኡ ከለል ክእል ኣለዎ ዓርክ መዘና እንድዩ ከስሕሰና ዝኽእል ንብል ኣለና ብዝኾነ ምክንያት ማለት እዩ ንኣብነት ወላ ኮሌጅ በፂሕካሲ ኣብ ከምኡ ክስሓብ ትኽእል ኢኻ ሕጂ ነሲ መዘናና ንብሎ ግን ከነለልዮ ክንክእል ኣለና ከመይ እዩ ምሳና ዝኸይድ እዩ ወላ ካልእ ድዕላምኡ ፈሊጥና ከይድ ክንክእል ኣለና እዚ ሓንቲ ነጥቢ ይሕልፋ ካልእ ግን ኩሉ ተባሂሉ ይቐኒየለይ ሽመይ ኑራ ዓሊ ብምሕዳር ገጀረት ከምኡውን ኣባል ቦርድ ሃማድ እየ ኣነ ክብሎ ዝደሊ ነዘን ኣብዚ ቅድመ ይደለዋ ደቂ ኣንስትዮ ኣብዚ ደረጃ እዚ ከምዚ ክበፅሓ እንኳ ሓጎሰክን ከምኡውን ነቶም ኮስኪሶም ኣብዚ ደረጃ ዘብፅሑ ስድራ መምሃራን እውን እንኳ ኣብዚ ብቃዓኩም ክብል ይደሊ ድሕሪ ድማ እቲ ፍልጠት ናይዘን ደቅና ከዓ ሒዘንኦ ኮፍ ክብላ ዘይኮና ነተን ትሕቲአን ዘለዋ ደቂ ኣንስትዮ ከካፍልኦ ከዓ ይላቦ እንታይ የብዛ ናይ ገሪ ፍላይ ዛ ናይ 11 ኣብዘን ሰለስቲአን ምሕዳር ከባብና ህና ንኡስ ዘባ ገጀረት እዛ ጎስጓስ እዚኣ ወሪዳ እያ ህዝቢ ከዓ ተቐቢልዋ እዩ እንታይ እያ እታ ጎስጓስ እዞም 11 ክፍሊ ንሳዋ ኣብታ ናይ መወዳእታ ዝገብርዎን ግብጃታት ኣበዮም ከኸዱ ኸ በረኻታት እዮም ዝኸዱ ግብጃ ኣብኡ መስሕ ሒዝካ ክየድ ካልኣይ ነገር ሙዚቃታት ኣሎ መን እያ ተጎዳኢት ከም ዝብሎ ፀንሐ ሓላፊ ሃማማት ንኡስ ዘባ ገጀረት እታ ጓል ኣንስተይቲ እያ እዚ ከይከውን ግን እቲ ገንዘብ መን ህቦም ወለዲ እቲ መዘናግዒ መን ህቦም ወለዲ እዞም ተምሃሮ እዚኦም ገንዘብ ካብ ጅቦኦም ኣይኮነን ዝወፅእ እንታይ ደኣ ካብ ስድራ ቤት እዩ ዝወፅእ እዚ ግን ክወፅእ ከምዚ ክግበር ዘይኮነ ነቲ ተምሃራይ ንሳዋ ትኸይድ ካልእ ኣስኒቕካ ካልእ ጌርካ ደኣ ክተፋንዎ ኣለካ እምበር ክተዘናጋዕ ዘይኮነ ንዕኡ ዝጠቅም ንሳዋ ዝኸውን መፅሓፍቲ ድዩ ካልእ ድዩ ኣስኒቑ ደኣ ክሰዶም ኣለዎ እምበሪ ኣብ ከምዚ ዓይነት ከይወፍሩ ሕጂ ከማን እዞም 38 ዝርዱ ወርዲ ደለዉ ለቦዋ የመሓልፍ ኣብ ገዛ ኣከባቢኡ መፋነው ጥራሕ ክገብረሎም እላቦ ካልእ ሳዕቤ ናብተን ደቂ ኣንስትዮ መፅእ ስለ ዘሎ ጥራሕ የክላቦ ደሊ እዚ ኩሉ ክበሃል ዝፀንሐ ብጣዕሚ ሃናፂ እዩ ካብቲ ንሕና ዝረሳንዮ ማለት እዩ ሓንቲ ክብላ ዝደሊ ነገር እንታይ ኣላ ካብዚ ኩሎም ክገልፅዎ ዝፀንሑ ማለት እዩ ንሕና ኣብ ሂወትና ከም ተምሃሮ ማለት እዩ ኣብ ሃማት እናተምሃሩ ከለዉ ዝሰማዕኳ ማለት እዩ ሓደ መምህር ካብ ዝነገረና ንሕና ኣብ ሂወትና ውሕጅ ክንከውን የብልናን ውሕጅ ስኢል ዝወስደካ ምሽ ንስኻ ካስ ከም ውሕጅ ስኢልካ ክትከይድ የብልካን እንታይ ደኣ እቲ ናትካ ዝኾንካ ነገስ ክትገብር ኣለካ ንኣብነት ሕጂ ከም ዝበለቶ ላይብረሪ ምኻድ ምሽላቶ ነይራ እንተ ወይ ክስሕቐካ ከሎስ ስኢልካ ስሕቕ እንዲካ ዲኻ ክትገድፎ ዘለካ ወይ ምስ ዲኻ ክትሕወስ ዘለካ ስኢልካ ማለት ውሕጅ ኮንካ ንኻ ምስኦ ክትከይድ ዘለካ ወይስ ንስኻ ኢኻ ውሕጅ ኮንካ ንዕኡ ክትወስዶ ዘለካ ክትሓስብ ኣለካ እቲ ናትካ ፍልጠትካ ከተመሓላልፍ ኣለካ ንሕና ከዓኒ ከም ተምሃሮ ጥራይ ዘይኮነ ከም ዝገሪ ዝበሎ ከም ካድራት ከዓኒ እንታይ ከነመሓላልፍ ኣለና ናብ መሳትናስ እንታይ ከነመሓላልፍ ኣለና ተተምሃርናዮ ስኢልና ዲና ሒዝናዮ ክንከይድ ዘለና ወይስ ነቶም ካልኦት ከዓ ከነንቅሕ ኣለና እዚ ክንሓስቦ ንኽእል ኣለና ማለት እዩ
ካልእ እዛ ናይ ሰባ መፋነው ዝበልዋ ኻኒ ብጣዕሚ ሓቂ ማለትሲ ትትገብሮ ነገር ሽዑኡ ዋላ ኣይትግበር ኢልካ ተሰማሚዕካ ዋላ ኹን ሞ ብክላስካ ዝኾነ ነገር መስተ ኣይመፅን ገይልካ ሞ ይኹን ግን ሓደ ክልተ ዘይሰምዑካ ግድን እዮም ክህልው ዋላ ሕጂ ኣነ ኣብ ክላሲስ ኮሜ ንገብር ዲና ንግበር ገለምሽ ነና ኣይንገብር ዲና ምስልኩም ኩሎም እዮም ኢሎምኒ ከምዚ ኣነስ ሃራይ ዋላ ሰውን ክትገብሩ እንተለኹም ኣነ ግን የለኹን ገሌልዮም መጀመርታ ሽዑ ግስ ንምንታይ ኣነ የለኹን ንብሎም ንሰሙስ ክገድፎስ ኣለዎም ክገብሩ እንድሕር ኮይኖምስ ኣብዛ ክላስና ከለና መምሃራና ዘለዎ ንምንታይ እቶም መምሃራና መፅዮምስ ዘይምዕዱና ምዒዶምስ ንምንታይ መፋነው ዘይገብሩልና ካብ በይንና ኸይድና ኣብ ካልእ ቦታ ንሕልፎ ማለት ተዘላህና ትሕዝቶ ኣብ ክላስና ሒዝና መፅና ምስ መምሃራና እሶም ሓሊፎም ስለ ዝኾኑ ንዓናስ እቲ ትምህርቲ ዝኣኽቡና ኣለዎም እምበር ትኽእልካ ምስ መሳትና ኸይድናስ ናብዚ የለ ነገር እዩ ኣብ መወዳእታ ዘብፅሓና ኣብ መወዳእታ ኻኒ ዋና ከመስግነኪ ደሊ ማለት እዩ ነዚ መሓላለፍ ሓገዝክኒ ማለት راي يعني لنا كل رئيتات كتوصناحكم تعمي دس دبل مهاري ولا نحن درس عنا بمن الطايسكم مالتي قال ابزاسي رئيتا مالتي مبزحتهم تمرمرت عالمنا ويدما تمرحت عالمنا سي اي تمهارون بتمرتي كونن وديهم قال سوين جاي ممهريم داير خبن بر سلا داي تمهار يكون تمرتي تمهيرهم استفلا مجد ديسرع مجد خون غلي ممر جنا يرخبون سلازي أقداس إن تمرتس بخمزي أقداس إن تمرتس مزازم يبلو تزاريب كونسد ودا يكون المالتيو كا أبزاني عسرت عرق في الجبجاسي كمو أبزي كادرات كلناس كمتي بزجزي ناسي كم كادرات متنسى أم نوزوا نحلفوا كما أكيد أكل أب نوزوا نحلفوا جزيلو تمهارو نغس كسولو غزيونا لو مالتيو تفلالي اولاتنا اكيم ناس تفلالي اخيبا نعوم كنودب نعوم كننقح دما زياده غزي حاتت مالتيو نزو كله دما كمتي دبلكو عنتي مس محدرا غزي اكايد كاوي دما محدرا غزي بغبو تطقيم كادخون نغري مالتيو زاناي 11 غبجا دما تزاراريبنا لا نزارارب لنا كل غزي تمهاروسي نمنتاي حلنا ناتم دعق متن ጽቡቕ ነገር ገይሮም ዲሓልፉ በመባል ኣብ ክላስ ወላ ቤት ትምህርቱን ብዙሕ ነገር ሲገርናና ማለት እዩ ሓንቲ ቤት ትምህርቲ ደረጃ ቤት ትምህርቲ ሰማዕታሲ ንኹሎም ወዲብና ኣብ ብጻይ ነይሩ ኣሮን ድበሃል ንኹሎም ወዲብና ነተን 11 ሲ ደም ክልግስ ከና ሕጂ እዚ እንታይ ሓደ ንዓና ፍቅሪ መስሪትልና ምሽ ፍቅሪ ኣብ መንጎና ፈጢሩ ልክዕ ከምታ ግብጃ ድገብርዋሲ ኣምነ ንሕና ተላሊና ገለ ማለት እዩ ካልኡን ብክላስ ትግበር ፅሬት ኢልካ ትውድቦም ናብ ዝተፈላለዩ ፅጉማት ንሓግዝ ኢልካ ትውድቦም እዚስ ካብቲ ግብጃ ንላዕሊ ንዓኻ ሕልናዊ ዕግበት ናትካ ወይ ድማ ሕልናዊ ጥዕና ናትካ ደማዕ ብለልካ ነገር ስለዚ ንምንታይ ኣብዚ ደይ ንሓስብ ኣብዚ ደይ ንሰርሕ እቲ ግብጃስ ታይት ዕላሙ سلا دبلعكا سلا دستها أيكونن ولا ون حجيس كاكو نايك أتر الدهون مس معسك هانكس قال نجرس جبرت خلقها حجي اتقندقن أبكم بمسرحتي تزاي الناس كم مدوات جرنا لنا نزاني حجي دبلكنا أنا دما زيادة خنصرح له نوع خمسات نتملى لي ودما 11 كون ناس حدا نجر جرنا ممكن نسوي حدا تبغى نجر جرنا ممكن نسواسي علنا بنباسي زيادة خنصرح له دما مبتعنا أتمولتي حجي جن بتاعمي مسجن عخاتكن ممهران بطعمي مسجنكم يغني لنا كبرات عم حضرتي كبرتها ما ده همامتها بسم كانوا كلهم مسجن لنا مو تمهروا ناي بحق عوتات كوينكم
فريخم كنرئين منه يغني لنا بسايدا تقدسكم ممصاكم يغني لنا يا أصحابي سلام أبرحقنا بقربانكينكم مدبنا مدب شوها السايدة تكاتاتلو دلكم كبرات تكاتاتلتنا أقدم بزح سلام كلكم إيفاتو كتيلة لو معلتي إن رئو أسرارحة مجبخة نايروز لازانيا كخونيو نايروز لازانيا كمسرحي زخون أسبيزاتات قريبنا لنا اسك مجمرتا داوي كحتصابي صريت مجمرتا كنقدمو زلنا ስለዝኾነ أزينا ኣብ صريت كنقدس ኣለና داونا محصاب ديو كشننا مصراي ديو أجرأتنا قحتنا زخلو أزينا نطنقق يقبعنا ايو اسميزانا قريبنا لنا نايروز لازانيا تنسرح لك حمتي أبز حلفة صمونات كنت صرحة قنينا زلنا باستا الفورنو ديو على لازانيا ديو زون بروز مالتيو بخلو كنت صرح كم نخل زخا أزيو قلل بزبالة مالتيو حجي باشملنا سرحنا قريبنا لنا باشمل كنسرح كلنا مجمرتا نتي مارغرين أبدستي نمكخو قتيلنا حارج غيرنا مسو قرب نقلو مالتيو أتصبي أسو كيك حخلو دما صبا أفلحنا تنحنا آتنا نحبرنا كان حبر كلنا كل جزء كأنكر النجار كل جزء بخمسة عينات كنجبر كلنا عزي وتصبون حجازني مالتيو الذي كبوجرنا نحبرنا أتصبي فوق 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 مسبلة دما انقاقحو وقعنا صنحنا حدا ايدنا نأتو حدا ايدنا خا نحبر غيرنا نحبره اسون اشتي فلح مسبللنا فرماجو نسنسنا اتقممات مالت بربره صليم كعكع ጨው نسنسنا اوهاهيدنا نوردو ስለዚህ ዚኣ ባሽመል ትبحال ወይ ከዓ ክሬም ናይ ላዛኛ ሶማ ማለት እዩ ብስጋ ዝተሰርሐ ሓፊስ ስጎኻ ቀሪብና ኣለና أبتقاميمو زفل حماي أتيو زبسل روسكا قريبنا لنا أبتقاميمو تقاميمو باربرة أليم جو أنت دارنا دما نيشتي زيتي غيرنا قاميمنا زفسلنا يوروز قريبنا لنا حجي قبعات زتلخي وحد قبعات زتلخي بعد لا قريبنا لكع خمتي النصرحو زقننا وحد قبعات غيرنا بعد لا دارينا لنا لذي حجي كمتي أبز حلفة سومونات كن مهارو زقننا هسي باشملا سرار حق قلصات انحي سوغو سرار حقو يردعنا بزح غزي خا سريحنا يلنا بحنساب كنا مقللاو تغديفنا زبلت زيو حراي لك خمتي
أبز حلفة سوون دتمهارنا يباستا الفرنو كمودو ما حجي زي زيادة نمتعامن نتي باريلانان أزيو حجازي مالتي حراي حجي كفتي تقميمو بسيلو دصنحه روزنا خاني افتي زتقبب عليلا وي دما خمزه زغبرا زلخو يشتي باشملن سغون غير الخيا دلخو خما غيرنا نلكي مالتي قبل عليه تسجون باشملن قبل عليه دما موساريلا لك السرارحة ناي لازانيا غيرنا نسرح دلنا مالتي مخنياتو زي اخ انت لازانيا بروزيا قبل عليه دما روز كجبره قبل الروز كا سجون باشملن حجنا مودعتا كدينا باشمل خينا نطوينا مالتي زي أب حاول كنصرحه
نخلينا منهم تقم يبولون كله خابو سلسلة زخنة ولا حنت شجر يبولون أبحاول جيرنا خنصرحه نخل أب دافور خنصرحه نخل أبزلنا جيرنا خنصرحه نخل عينات مجبيو قرنا زلنا خا قرنا تجبرنا زبلت مالتيو انت زي كوينو أبزلنا جيرنا كان الدالو نخل عينات مجبيو بفلاي إزخاص أتبعو تتححز مسبلس كل نجارز بس هلا سلازخنا ولا حان تشجر سلا زي بلو ترى كل جزء خمت نبلو الصوت تطلون تحاولنا حدا نجار حدا عينت تخونا له زي كونه من مشجر يبلون مال ممكن أي مودات عايزين نسدر لهم تزترفنا الرز بالعالي جرنا بشمال شفينا فرن خنقتينا كيلو روز يتطعم دلخو تبادي لنا ما كيلو مسرحيت سلازخونت ليش توي طب قبل لا كم ديكوريشن عينت مالتها يمكن تصعدات خوننا كم زاجرنا فرن خناتوينا كمتي أقدم خبلو دتنحكو أبحاول كنفسلو نخلينا كفتي باستاتات روز يفوكس لما بصالو على حجي حدا فرق ساعات زخونا أتينا كنفسلو إنا كنوطينا أبحاول تجيو هنت خوينون كمو مالتي كمتي أجرنا أفرنو نتوه عرّي فرننا بس ولعنا يالنا منتي كسلتنا
حراي رزنا بسيلالا انزل إلى أي حمص بلد حطينا المقبنة الدلوة اسكاي مسؤول كنقلبو سلطة أخذ دالو إيه ناي كاولون جرجرن سلطة أزيو طبوقيو طبوق تحسطو إيد ما زلوو كافت عينات سلطاتات زبالة تحسطو إيد زلوو كم زعجرنا بغطين طبوق جرنا بقومات نمترو متيرنا طبوق جرنا حتى ابنا خا ندالو مالتي كامايو أزينا زفيفنا طبوق جرنا حتى ابنا كاولو مسمترنا يوئنا نحاسبو كم زعجرنا بدقيق مسمترنا يو طبوق جرنا تري نحاسبو جرجر كا حاسبنا نمترو مخنياتو جرجر حاسبنا إنا نمترو مس مترنا يو كنا نحاسبو هذا يموتي كالعي كله أحملتي كم بعال سبيناج كم بعال جرجر كي مترنا إنا نحاسبو مخنياتو كله إتي حمودو ديو سعرو ديو كله من تنكر رأي نخخل كالجن مس مترنا ينحجي هم زاجرنا عفرينا خن مترو نخل عدقنا خن فطرون كن مترو نخل أو خلنا أنت بابيلنا هنتك أمولو نخل كم تندلوا على الصراحة جرنا كنصرحو نخلينا مالتي كاولون جرجرن أتينا لنا تحريق ما بقومة زتمترة كوميدرة بقومة زتمترة شجرة أيح بقومة زتمترة دما قعبر بره خمدليتنا هندك أمولنا خلينا تتحسبو تبقى تحسبو يدلوا قعبر بره فيتامين سي حفتا مخان وكلاتنا نفلتينا جن دفاتولو زي فاتولو كم تزيد لنا عينة جرنا كان الدالو نخلينا ماتيو بقومة زتمترة شجرة أيح إذا خلوا مسجبرنا خا تقاميمو زت قربة شجور تتصعدا برسميلو أشتو زيت أوليف تتقيم اللخو إذا خلوا بحنساب بجو بربرة تسلم أتيو زت قاممة كمم سلطة أتالينا لنا مالتي زي أتصبغو هفتام تحسطو زلوو عينة سلطة أيو لازم خنطق أمانو أزيو تصبو أيو مسلخون عينة مقبين تلقى قريبنا يخا أزينا زي طماطات أنا عينة مقبين بلع لنا مالتيو لازم كاولو زي بسالة بمخانو بتاعمي تبقو تحسطو إزلوو تجرجر جما كم تمقات ألي حملت خلوم تبقو تحسطو اللوو بحمل تزلو تحسطو يرد عنا أيو بفيتامينات معدنات هفتاميو بنحمام ككارخلو زخيل معزاتات رما هفتامي أحملتي سلازي أحملتي أقللك زي الرأي عينة مقبئو كم زخون عينة قرنها خنصرحو نخيل مالتي سلازي أبزي زي عتويلن رئينا لنا قميدر عتيلو قعبر عتيلو شقورت أيح عتيلو شقورت تصعدا برسميلو عتيلو أشتو زيت أوليف قاعدة تقيم اللخو أب زيت أوليف زلنا رديت أب جلا رئيتوس لزمت زيت أوليفن أتخلى زيتن لومي درجة هماسة سالي إتواجع دقاقي ما يبلو اللخو تراي كنت كمان اللي إزجب عنا به مخناتو أجو خبرن بيو جلا زلبها خلا يسمع جن كم يكونن حجي درجة حد عينتي نحنت لترو زيتن هبلان زيتي نورمال نهبلون حدا لترو زيت أوليف نهبلون من الباش ناكل تسلست قرشي في اللي انتهلو قدم برقت أزيو كبيرين يرواقو حجي بتعين قدم ترحينا نريو زلنا كم بجن أيقونن حجي كنت أكملو يجب عنا أيو زيت أوليف بتقدمه زيت مخانو دقاقيمنا نقل صويو مخنياتو زيت أوليف تقامي كوليسترول ألو تقامن قد عن كوليسترول كم زلو يردنا أيو خلو معلتينا خانو بلو لذي زيت أوليف كنت أكملو بتعمي صبويو كنت أكملو خا كلاتنا زيت نتقم زبلنا خا كنت أكملو نخلينا مالتي زيت نتقم زبلنا
حجي زيت أوليف ناي زي جنزب زلوا أيقونة نابز جزيزي أنا كل تتأكمل زيتي كتأكملوا زخالي مالتي سلازي كنت أكملوا بتعمي صبوي أب زيت أوليف اتقدم درجة زيت أوليف كوينو أب زيت أوليف كأ تقامي كوليسترول علو مالتي سلازي تا روز لازانيا كم تدخل معلت النبلو أبعد الله تحسته كالوري تحسته له أفتي موساريلان فارماجون كالوري له بروتين له صبحي خالو مالتي سلازي كم تنبلو كل معلتي نخمي عينة الندالو عينة مجبي إن تردانا كان دالو نخلينا مالتي سلازي أبتسجا أبتسجود ما زتفعلالية تحسوتات له روز كم كلهم عينة أخال كربوهيدراتيو كم كلهم عينة أخال كأناتو تحسو علو مالتي سلازي زي نايلو معلتي ناي روز لازانيا أب حوخ نصرحة من نخل بفلاي مخاروس منم تأجم كم زي بالله تزاري بلخو سلازي نايلو معلتي السرارحة مجبي ناي روز لازانيا أبزي ودينا لنا أبز متصمون بخلق تحسو كساب الرخب أبزز لنا يو سناي كنه